سلام تعنا هاللي كم يتوعلو كم يتصنحوا عنا لهم عن فيديونا دما عاوز قالت زي عاوز محاورة ميديا عزرر بتقولهم زوار فيديوهات أخاخي بها هيزلكم بتسألني أخو كعاتم حد دما يتعيشوا استفلالي زقبر زلو مسناي قيح وحرد بفلاي دما زلو قداي تتحاحزو تخوينات ناب تقراي وشت نخصحاب ايو زقورو زلو تناي قيح وحري ورارسي منغستي ارتراس نون مدحانس سب تقراي كونتو يزلو زلو زبلني زياتهم كالوتن نايزالت زي كالوت حدش تحاوريتات بحار مخان كنرينا سناي مكتتال انوس دك عبيتي نشانال زي حدش لونكم سات لايك شير سبسكرايب نغوركم جمروه نغصل شمارك فتطالتي كم تويت مدوك تخوننا بزلم على زي ممر ورها بزع قيح بحرن بزع اودوب ايرتران تግራይን ዝግበር ዘሎ ናይ ሰላም ርክክብ ዘውጾ حدش مغلጽ እንሄ እስክ فتطالتي ቅድም ናፍት መደም ባልና ታ ቪዲዮ ተኸታተልና ያንመለስ ይጣይሹ استفلالي ዝግበር ዘሎ ምስናይ ቀይሕ ወحرد بفلاي دما ዘሎ ጉዳይ ተተሓሒዙ تخوينات ناب تقراي وشت نخصحاب ايو زقورو زلو انا بزح زي وانت يلعلني تنايق حبحري ورارسي منغستي ارتراس نون مدحانس سب تقراي كونتو يزلو زلو زبلني بمسرته تقراي انها تشنفا حبحري باي ديفولت يتحازل مالتيو بزغيرو سلازبل مالت منغستي ارتران حركه كاله خلو زي كيلو خوين مالتيو سلازي ناو تقراي قوتيت كان ممصا يقلن انا زتات بزح ترغما يغلن انكم تحسبوا انا مت يلوكو موزر سايكوي تدغاغمتون تقرب زعباتات سلازي ما كاين نونتي زراسي منغستي ارترات بينو نخي واقع محازتي اللي اشتلو تخكي ما نمزح زي تزارف فلتزي نحنا ابزي اخذ فطر تخلو درك نتقملالنا ايو انت واخلو له زي تملس جزاتنينا زي تملس حزبنينا نحطو نغرنينا نحنا وني زبلك زلو mutual benefit كنمص نخلينا منغستي ارترا خمزي بز حسب زلو خمزي سلازدله سويلنا صات بحال دماني منغستو كاي ፖለቲካው كاي سرح زلو سز غزا موصي ነው ትግራይ ዋላስ ክልምን ይخل ይሱ زنبر صقم نفتحيه هزني حوار صقم اننا خمزين نغبر تيلس نور يولون منغستاتكم يوم زغوري يزلك زلو سلازي خمزي يزغبر زلو نقولوا ነገር نزين شفن ነገር كمشتر غيرم زحسو نحنا اون صقم سلازلنا اوزي تاين رباح كمص زلوت ጉዳይ كمين تقاقم يمص زلوت ጉዳይ نمري تግራይ ጎቲ ተخمصو እዩ ግዛአልዩ እንታይ ይኮን امري تግራይ ኮይኒት ወገን አበደኒ ህዝ መንዲ ተፈናቅልኒ زيتات كبللو نحنا خا ناو تግራይ زي يمصلو كمانا زمصل حالتات اكيكا نت تግራይ كمص زغل حدغا زقال سرح كمين سرح يمص زلو ابي مخنياتو بصلاانت ريو كشاب هزي او طفاتنا سلازلو نحاتهم زلنا هزوا حتو انتملشنا اي كديشنا نحنا هزي زحتو زي تيملسه لو مخركم يصاخركم يخطفكم انتو تايتل نير تكنولوجي ني نخطفكم يغزا نزل حيلي كما خطف زي تبينولن زهندد نات هند زمصو زل حيلن انت صراحه خانت ايصقمو ابي وغني تصقم اذن هو تግራይ كمصيلو قيح بحرن مدحانيلو تادا تايزو لا ادم سميز بحال ما فازر اوف ايكونومكس زبا سؤالني زر از نفري لانشي ها نص امسح يلن او دبلوماسي بفلاكم بحال ነገር يلن هذا حسكا تقرب تايت تقمكاو امناي ماتكا اجندا قوتنا نالكات كر يلكان ስለዚህ ለሱ ከተጆ ይልካል ግን ናይክሪቲኻ ህሉና ሓደጋ ዝኾኑ ሓይልታት ከቃለልልካ ዝኽእል ስራሕ ምስራሕ ግን ወይታቱ ይጽገም ተሓጥያት ትግራይ ግን ከም ሕዚ መንግስቲ ኤርትራ ንጥቕሙ ኢሉ ማለት ውን ንድሕነቱን ህልውን ኢሉ
ዝገላወጦ ከም ዘሎ ኩሉ ትግራይ ታያት ማር ህዝብ ካብ መንግስቲ ኤርትራ ህዝብ ብዙሓት ታይውልዮም መንግስቲ ኤርትራ ኩሉ ግዜ መዋፅኡ ተስተገሊጡ ድዩ ተስበቲሉ ድዩ በቲሉ ድዩ መዋፅኡ ይፅል ዓለምኩም ያኩም ብወገን ትግራይ ግን ስኡልካ ኣብ ሓደ ምንጭኽ ኢልካ ምፅናሕ ነገራት ኣለዎም ዘስፋይ ትግራይ ብዙሕ ግዜ ጉለታ እሱ እዩ ኩነታተን ሚውካስ ነቲ ህዝቢ ከድሕን ዝኽእል ፖለቲካዊ ስጉምቶ ምውሳድ ማለት እዩ ሓደ ምሽካል ዝበሃል ነገር የለን ስኡኢሉስ ቴግናንቲ ዝኾነ ዝምድና እውን የለ ኢራንን ኣሜሪካን እኮ ቀደም ብጣዕሚ ዝፋተዋ ነይረን ቅድሚ እቲ ህዝቢ ዘኒዮ ስርዓት ብመልክዕ ሪቮሉሽን ምምፅኡ ብጣዕሚ እዮም ኣረኽቲ ነይሮማ ተረዲእከ ህዝቢ እንታይ ምዃኖም ፍለጥ ራሽያን ኣሜሪካን እኮ ካልኣይ ኩናት ዓለም ሓቢረን ንጀርመን ወቂዐን ቀደም ጃፓንን ኣሜሪካን ከዓ ይዋግኣ ነይረን ኣብ ልዕሊ ጃፓን ዝበፅሐ ጉድኣት ትፈልጡ ኢኹም ጃፓንን ኣሜሪካን ከዓ ህዝቢ መሓዝት እየን ኢኮኖሚያዊ ውሕዝነት ኣለወን ካብ ቻይና ክመፅእ ዝኽእል ኩነታት እውን ይናሃባ እየን ዓለምኩም እያ ዘለኣለማዊ ፅልኢ ዝበሃል የለን ቋሚ ረብሓንበይ ቋሚ ፈታዊ ፅላእ ዝበሃል የለን ይብሉ ሓቂ በዓልቶም ከምኡ እዩ ስለዚ ንሕና ኢና ክንውቀስ ዘለና ክትጋላበጥን ፕራግማቲስት ክትኮን ከለኻን ናይ ህዝቢ ረብሓ ኢኻ ክተጥፍእ ዘይብልካ ትተርእዮ ፕራግማቲዝም ንናይ ህዝቢ ረብሓ ኮይኑ ትክክለኛ ፖለቲካ እዩ ኢለ እየ ዝኣምን ሞ ትግራይ ከምዚ ዓይነት ፀገም ከም ዘለዋ እዩ ዘረድአኒ ህዚ እዚ ከመይ ክፍታሕ ይኽእል ማለት ሕዚ እውን ኣብ ሓደ ሽኽል ኢልካ ማለት እውን በቃ በዚ ወገን እንድሕር ፈታዊኻ ኮይኑ ንሱ ጥራሕ እዩ ዝብል ኣብኡ ጠጠው ኢልካ ከይትረክ እዚ ከመይ ስትራቴጂክ ዝኾነ መሪሕነት ማለት ኮሱ ትርጉሙ ናብ ኤቨንትን ናብ ህዝቢ ዘለዎ ግዛዕ እንተይኮነስ ብዛዕባ ፅባሕ ዝርኢ ማለት ስትራቴጂክ ስምዒት ዘይኮነስ ክውነት ዝቕበል ማለት ስትራቴጂክ መሪሕነት ማለት ክውነት ስምዒት ማለት እንታይ ማለት እዩ ትማልኹም ስለዝነበረ ይኾን ንስእከለ ተራእየን ሰሪሐን ማለት ሞት ከምቲ ህዝቢ ዝርኢ ለ ዋይ ምስኦም ማገለ ዝብል ማለት እዩ ስትራቴጂክ ማለት ኣብ ስምዒት ኣይምስረትን ዓርሕቑ እዩ ዝርኢ ብናይ ሎሚ ፍፃመታት ተዓጊቱ ጠጦ ይብልን ክመፅእ ዝኽእል ሓደጋ ስካን ይገብር ማለት ይሪኦ የለልዮ ስለዚ ስትራቴጂክ መሪሕነት ምፍጣር እዩ ትግራይ ስትራቴጂክ መሪሕነት የብልናን ማለት ትርጉሙ ከዓ እዚ እዩ ኩናትን ወረ ኩናትን ዝፈጥርዎ ነገራት ኣሎ እቲ ህዝቢ ተረጋጊዑ ናብርኡ ከይነብር ዝገብረሉ ኩነታት ኩናትን ወረ ኩናትን ኣለሞ ሕዚ እውን እቲ ኩናት ጠጠው ዘይምባሉ ስዒቡ እቲ ህዝቢ ሕዚ እውን ሸቕሎት ይነብር ኣለሞ ህዝቢ ክሳብ መዓዝ እዩ ኣብ ስንፍላን ሸቕሎትን ክነብር ዝኽእል ማለት ናይ ስነልቦናና ከመይ እዩ ክስተኻኸል ዘለዎ ትብል ከም ሓደ ስነልቦናና ሕማቕን ብልሹን ስለ ዝኾነ እኮ ኣይኮነን ነቲ ስንፈላልን ወረ ኩናትን ዝፈጥር ዘሎ ምንጪ ምስ ኣድረቐ ስለዚ ትግራዋይ ብተደጋጋሚ ውግእ ዝነብረሉ ዘሎ ምክንያት እንታይ እዩ ቢግ ኮሽን ንምንታይ ብፍላይ ድሕሪ ውድቀት መንግስቲ ኣክሱም ናይ ምንዋሕን ምሕፃር እንተዘይኮይኑ እቲ ናይ ኩናት ሓደጋ ኣብ ኩሉ ግዜ ርእሲ ህዝቢ ትግራይ ብዙሓት መዕነውቲ ኩናታት ኣብ ርእሲኡ ተኻይዶም እዮም ስለዚ ዋይ ዝብል ሕቶ ክምልስ ኣለዎ እዚ እንድሕር ዘይመሊስኪ ሓዊ ናይ ምጥፋእ ስራሕ ተዘይኮይኑ ወይ 10 ዓመት ተዕርፍሉ ወይ 30 ዓመት ግዛዕ ተነዊሕ ማለት እዩ ተዕርፍሉ ኩነታት ምዕራፍ እንተተባሂሉ እውን ተዘይኮይኑ ካብ ምንጩ የተድርቑን ስለዚ ሓደገኛ ዝኾነ ናይ ህልውና ጥፋኣት ከስዕብ ዝኽእል ሓደጋ ምንጩ እንታይ እዩ ክትብለለኪ ትዋና ነገር ተዘይኮይኑ ህዝብታት እናተቃለሱ እዮም ዝነብሩ ኩሎም ህዝብታት ግን ገሊኦም ናይ ህልውና ሓደጋ ዘይኮነስ ካልእ ተወሳኺ ረብሓ እሱ ሰኪርዲ ገይሮም ከይደኽሙ ከይደኽዩ ዝገብሩ ቃልስታት እዩ ዝበዝሕ ኣባና ናይ ህልውና ሓደጋ እዩ ኩሉ ግዜ ዝገጥመና ኣሎ ስለዚ ነዚ ክንምልስ ከለና መዓልቲ እዩ
ደስ ይብል ኣብ ትግራይ ሳሆሎ እዩ ኣብ ኤርትራ ሳሆሎ سلام كبرات صحوات تقاتلتي هجي ناب امنا عندنا عطنا نركب هذه إيرترا بعللتان طاقعتني يقبلنا زلو عدنا إيرترا كم تريون زلهم بسلام بعبباني يقبل ازلو واغاشانا بتعمل تقربي وما كنت انت سلام وعد سلام مسرتاوي تخلى سلام نكون كني كنت انت تيمو عندون سلام أجي أب ناتنعنا بلقول سمجنا أب إرترا علي بعل قدام أبنا أمبسيو أمنا أمبس كم تريو زاونتين من أسيات إرترا ناتقبلنا أيو كم تريو ذلهم قدامات بتكريسيانات كمان عنه بإرترا سلام ترعيتي قبلنا ذلهم دعمي مسجنا زقبو من شيء زلام بسا من محدار كتما زلام بسا من محدار ولا رجولو مخادان كبابيون هزبن كتما زلام بسا بزلعال دمكات نخبعال عبيد خا من زعر نزقبرئي وستات كنتيو كم تريمو سلام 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 كاب كتما زلام بسا ناس استات 4 كيلومتر بمخاد مش هزب إرترا سلام ونحسن قول أنتي وذل لهم من عسيات تاوتن عشلات يقبلنا له بعللتها بطرعيت قول سلمجانا أبونا أمبس زبطات إرترا بخبري لعلي 3-4 مكينة لعلي 3-4 موتورسايكل عبيتن نائشتن من عسياتن تاوتن يوم أبستساتفهم هم تريو أمنا أمبس أتينا لنا بطعمي زقرم يوحنا هزبي إرترا شنو
ሽሮ ሳይን እስኪ ከመይ ሰሚዕክም ብዛዕባ ሰላም ከመይ ክልቲ ኣሕዋት ህዝብታት ከመይ ደስ ይብል ኣብ ትግራይ ሳህሉ እዩ ኣብ ኤርትራ ሳህሉ مرحبا بالفاتي مورحس سلام امين ثانك يو